سردی چ کمایاں کرݨیاں سوکھیاں ہن؟ نہ، اے نہ، سردی اساں اقبال بلال بارے پینے کرنا ہے۔ اچھا۔ سردی وچ ݙیکھو ویورز، ہتھ سئیں سکیندے ٻیٹھے سے، سردی ہے کافی زیادہ حد تک۔ تے سردی سئیں کم کرݨے بڑے اوکھے ہن سردی دے وچ۔ ہݨ کم کرݨے، پاݨی وی لئی ٻیٹھے سے، ہتھ ہی سکیندے ٻیٹھے سے سردی وچ۔ چنبھے دے اڳوں سئیں ٻیٹھے سے تے ہوا وی ٹھڈی ٹھڈی سئیں چلی کھڑی ہے۔ ایݙوں ماما میݙا وی ہے، میں وی ٻیٹھا تھیا۔ مامے میرے کوں وی سردی لڳی ودی، میرے کوں وی سردی لڳ ڳئی۔ تے ہݨ ہتھ شتھ سکیندے ٻیٹھے سے، نال ہی سئیں پاݨی لڳا کھڑے۔ ایویں ماما، ایویں ڳالھ ہے۔ جی۔ سردی ہے؟ سردی کیوں کہنے؟ سردی کن بغیر ٻیٹھے سے۔ صحیح ہے۔ اے سردیاں جان نہیں چھڑیندیاں۔ اے 8 ݙینہہ گھن ویسن سردیاں۔ السلام علیکم، میں ہاں ملک عثمان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ولاگز۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم تے فضل نال اڄ دا ولاگ کن سے شروع۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہو، ساݙے چینل کر گھنو سبسکرائب تے ولا شروع کروں اڄ دی مزیدار ویڈیو۔ صبح صبح the time ہے سئیں تے دھند ہے سئیں کافی زیادہ، ݙیکھدے پئے وے تساں۔ ہر پاسوں ہے سئیں دھند تے میں سئیں وینا پیا ہݨ اوں گھر، کیونکہ اݙوں ہے تھوڑا جیہا کم، او کم کریندے سے۔ ویورز، اڄ ہئی سئیں پاݨی دی واری تے میں سئیں ہݨ آیا کھڑا نہر دے اُتے، تے نہر سئیں ساری سکی پئی ہے، ݙیکھدے پئے وے تساں کہ ساری واری تے سئیں دھوکا ݙے ڳئی ہے ساکوں۔ ساری واری سئیں لڳ ونڄا، تھوڑی جیہی پیچا اساں کہ آپدی واری تے کر گھنسوں پیچا، لیکن تھیا تاں کائنی۔ ہݨ سویرے سویرے آ تے سردی دے وچ وڑیاں وچ تے اڳوں سئیں تھوڑا جیہا ٹھل لاتا میں تے پاݨی سئیں بڑا ہی ٹھنڈا ہئی، بڑا ہی ٹھنڈا ہئی۔ وچ 2 منٹ وی سئیں بندہ نہیں کھل سڳدا، 1 منٹ۔ اتنا پاݨی سئیں ٹھنڈا ہے تے عوام مچھلیاں والی مچھلیاں پتہ نہیں کیویں پکڑیندی پئی ہوسی۔ تے موگے کوں پاݨی تھوڑا تھوڑا چڑھدا پئے۔ ایہو چلو اساں آکھے تھوڑا تھوڑا جیڑھا پاݨی ہے اے تے جول تے لاؤں۔ تے نکا سدھا سیٹ کر کے تے اڳوں ݙیکھدے پئے وے نہر دے وچ بن لاری تے۔ جیڑھا تھوڑا بہتا پاݨی او سئیں ہݨ ہوندا پئے پاݨی۔ ہݨ ڄلدے سے، سویرے سویرے دھند وی ہے تے سردی کافی زیادہ ہے۔ تے ماچس وی چا آیا میں تے ہݨ ڄلدے سے نکا جیڑھا سدھا کریندے سے۔ تے سئیں تھوڑی دیر وڑیاں سئیں وچ تے کلفی بݨ ڳئی ہے میری کلفی۔ تے تھوڑی جیہی اساں آکھے چلو ڄل تے ہݨ پالک کوں تاں پاݨی لاؤں، تھوڑا بہتا جیڑھا آندا پئے۔ تے ہݨ ڄلدے سے، ڄل تے جیڑھا ادھ ہلی پھٹی ہے، او سدھی کریندے سے تے پالک کوں کریندے سے، جلے کھالا بھریج ویسی ول سئیں پالک اے لوڑ ݙیسوں۔ چلو پالک کوں تاں بھرا تے اونکوں، پالک کوں بھرا تے اوندے وچ جیڑھی ہے نا کھاد، او کھاد تاں سٹوں۔ سردی کافی زیادہ ہے سئیں، سردی جوں بجوں نا دن بدن سئیں ودھدی ویندی ہے، ودھدی ویندی ہے۔ تے پھٹی تے سئیں میں پڄ آیا تے اڳوں سئیں ݙتی پئی ہے سئیں مٹی۔ ݙیکھدے پئے وے۔ تے ہݨ اے والی مٹی کڈھیندے سے تے پھٹی سدھی کریندے سے تے گھن ڄلدے سے پاݨی۔ کیونکہ جیڑھا تھوڑا تھوڑا پاݨی آندا پئے، اے تاں ڄل تے ہݨ پالک کوں لیندے سے۔ تے نکا سئیں سدھا کر گھدے میں، مٹی اڳوں ہٹا گھدے میں، اڳوں پھٹی لا گھدے میں۔ تے انج مٹی وی لا ݙتی ہے تھوڑی جیہی اڳوں تے، کہ پاݨی سئیں جیڑھا تھوڑا بہت ہے، او اڳی تے نہ ونڄے۔ چلو تھوڑا تھوڑا جتنا آندا پئے، پالک تاں سئیں ساری بھریج ونڄے۔ تے پاݨی بڑا ٹھنڈا ہے سئیں، جیویں برف کنوں زیادہ ٹھنڈا ہے۔ تھوڑی دیر بندہ سئیں وچ نہیں کھڑ سڳدا ایندے وچ، پاݨی دے وچ، اتنا سئیں ٹھنڈا ہے۔ ہݨ ڄلدے سے ڄل تے اڳی تے نکے سدھے کریندے سے، پاݨی پڄ ویسی توڑ تے ول سئیں پالک دے وچ ٹکیسوں ڄل تے ہݨ۔ اوئے ہوئے۔ تے بھا وی ٻال تے سئیں ہتھ شتھ سکیندے سے۔ سردی کافی زیادہ ہے سئیں، سردی۔ پیر برف بݨ ڳئے سئیں، پیر برف بݨ ڳئے، ہتھ برف بݨ ڳئے۔ ہوا وی ہݨ ماڑی ماڑی سئیں چلدی کھڑی ہے۔ نکے شکے سئیں سدھے کر ݙتے ہن تے پالک آل پاݨی ہݨ جیڑھا آمسی پالک وچ ویسی۔ سامݨے ݙیکھدے پئے پالک ہے تساں، پالک۔ تے میں سئیں سکیندا کھڑاں سئیں ہتھ تے پیر، کیونکہ ٹھنڈے سئیں کافی تھی ڳئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے ہݨ چنبے دے نال سئیں بھا ٻالی ٻیٹھے سے۔ تے ہݨ میں سئیں ہتھ پیر سئیں سکیندا ٻیٹھاں، کیونکہ سردی سئیں زیادہ ہے، کافی زیادہ ہے سئیں سردی۔ بندہ 10 منٹ سئیں پاݨی دے وچ کھڑ ونڄے، اوندی بہادری ہوسی 2 منٹ۔ 2 منٹ سئیں، اتنا پاݨی ٹھنڈا ہے۔ تے سردیاں سئیں ونڄݨ دا خود نام نہیں گھندیاں۔ اوئے ہوئے، پیر بڑے ٹھنڈے تھی ڳئے سئیں۔ اتنی سردی، پیر ٹھنڈے تھی ڳئے، ہتھ ٹھنڈے تھی ڳئے، ہتھ سن تھی ڳئے، سن۔ ہݨ بھا چا سئیں سکیندے سے۔ تے ول سئیں گھر واسطے تھوڑی جہی گوبھی او پٹ تے ونڄݨی ہے۔ اساں کے ٻالی کھڑا اتھاں کیونکہ پاݨی ہے سئیں نال۔ ہتھ سیک تے سئیں اتے ساݙے سئیں پاݨی۔ کیونکہ کماند ہے نا نال نال۔ ہوا تھوڑی تھوڑی چلی کھڑی ہے، اے نہ ہووے سئیں کمانداں کوں سئیں بھا لڳ ونڄے۔ تے چنبا وی آلی ہے سئیں بند۔ موسم سیٹ تھی ویندا سئیں چنبے ہی چلن۔ موسم ہن سئیں خراب۔ ݙیہدے وے اتے کتنی کوہیڑ ہے، دھند ہے۔ تے ویورز، ہݨ سئیں آ ڳئے سے گھر، کیونکہ پاݨی سی تھوڑا تھوڑا تے لوہڑ تے اساں آ ڳئے سے، جے تک کھالا بھریج ویسی، ول ویسوں کھاد وی چائی ویسوں تے ول ونڄ تے اوکوں سٹیسوں، تے او تک پاݨی وی سی جیڑھا پڄ ویسی۔ تے سردی کافی زیادہ آئی، اساں سئیں گھر آ ڳئے سے۔ تے ہݨ میں سئیں ٻلیندا پیاں بھا۔ تے ہݨ سئیں شاپر چیندے سے تے اینکوں سئیں لیندے سے بھا، کیونکہ سردی کافی زیادہ ہے سئیں۔ دکان وچ سئیں شاپر لبھیندے سے۔ Few moments later. ایݙوں سئیں جیڑھا پاݨی ساݙا ہا سئیں او ݙو ترے کیارے سئیں پیچھا تھی ڳئے، ݙیکھدے پئے وے تساں اے والا۔ تے ترے کیارے سئیں پیچھا تھی ڳئے تے ایݙوں سئیں ترے جیڑھا ہے نا او بچیا پئے۔ تے پاݨی لوڑ تے اساں ڳئے ہاسے پئے سئیں گھر۔ تے ہݨ تھوڑی دیر پہلے ہی میں آیا، آ تے ہݨ اڳلے ٹکا کیتے، میں آکھیا سئیں اڳلا وی جیڑھا ہے نا اڳلے، او وی اوندے چ وی پتلا پتلا پھر ونڄے، کیونکہ پاݨی ݙیکھے نا کافی سارا آ ڳئے۔ ٻنی ݙیوݨ دا سئیں فائدہ تاں تھی ڳیا نا، ہݨ نہر دے وچ جیڑھی ٻنی ݙتی ہے سویرے سویرے آ تے ٹھر دے وچ ٻنی ݙیوݨ دا فائدہ تھی ڳیا نا سئیں، اے ہݨ پیچھا تھیوݨ والا ہے اے والا۔ ول ݙیکھدے سے بھئی پاݨی آندا ہی رہ ویسی تھوڑا تھوڑا، ول کݨک ہی ݙیکھ تے کر ݙیسوں۔ چلو تھوڑی بہت جیڑھی کݨک بچی کھڑی ہے، او وی سئیں پیچھا تھی ویسی، کیونکہ پاݨی آوݨے سئیں مہینے بعد۔ او تک تاں سئیں انہاں کوں کھاد شاد سٹ ݙیسوں ہݨ اینکوں پیچھا لا تے اینکوں پاݨی بھر تے پورا۔ تے ہئی تھوڑی جی سنی تے اساں ول وی سئیں آکھے سے کوئی نہیں، پاݨی سئیں لا ݙیوں۔ تے کھاد سٹݨی ہے، کھاد سٹیسوں تاں اے ودھسی پالک، نہ تاں ایں کتھاں ودھݨے۔ تے سردی سئیں بڑی ہے سردی، ہوا سئیں چلی کھڑی ہے ٹھڈی ٹھڈی۔ ایݙوں ماما میݙا آندا پئے، ماما میرے کوں وی سردی لڳی کھڑی ہے۔ تے ماما میرا آہدے سئیں بھا ٻال، ہتھ سکے نوں۔ تے ہݨ ایݙوں پاݨی میں سدھا ٹکے کر گھدے می، تے ہݨ ڄلدے سے ڄلدے بھا ٻلیندے سے۔ سردی بڑی ہے سئیں سردی۔ سردی خود مکݨ دا ناں خود گھندی نہیں۔ اچھا۔ سردی دے وچ ݙیکھو ویورز، ہتھ سئیں سکیندے ٻیٹھے سے۔ سردی ہے کافی زیادہ حد تک۔ تے سردی سئیں کم کرݨے بڑے اوکھے ہن سردی دے وچ۔ ہݨ کم کرݨے، پاݨی وی لئی ٻیٹھے سے، ہتھ ہی سکیندے ٻیٹھے سے سردی وچ۔ چنبے دے اڳوں سئیں ٻیٹھے سے تے ہوا وی ٹھڈی ٹھڈی سئیں چلی کھڑی ہے۔ ایݙوں ماما میرا وی ہے، میں وی ٻیٹھا تھیا۔ مامے میرے کوں وی سردی لڳی ودی، میرے کوں وی سردی لڳ ڳئی۔ تے ہݨ ہتھ شتھ سکیندے ٻیٹھے سے، نال ہی سئیں پاݨی لڳا کھڑے۔ ایویں ماما، ایویں ڳالھ ہے؟ جی۔ سردی ہے؟ سردی کیا کہنے، سردی کن بغیر ٻیٹھے سے۔ صحیح ہے۔ اے سردیاں جان نہیں چھڑیندیاں۔ اے 8 ݙینہہ گھن ویسن سردیاں۔ تے ویورز، پاݨی سئیں کمپلیٹ تھی ڳئے ایندا۔ تے پاݨی پچھوں سئیں کر آیا بند۔ تے گنا وی کھمدا ودا میں ہݨ۔ ݙیکھدے پئے وے تے پاݨی جیڑھا ہے سئیں سارا کمپلیٹ تھی ڳئے اے والا۔ ایں کوں جتنا لاوݨا ہے سئیں سارا لا گھدے تے گنا وی ہݨ سردی وچ کھمدا وداں۔ سردی وی ہے تے ݙیکھو ٹھڈا ٹھڈا گنا وی نال کھمدا وداں۔ تے ہݨ سئیں ویندا پیاں سئیں گھر۔ سردی سئیں کافی زیادہ ہے، اتھاں سئیں کھڑݨ the time کائنی۔ تے ایݙوں ماما ساݙا تے کانواں کوں سئیں اݙیندا ودے، کاں اوندے سئیں جیڑھے ہن نا، کݨک چھٹی آ سی، او ساری کھادی ویندن۔ تے انہاں کوں سئیں اشافے ݙیندا کھڑے۔ ہݨ او وی ماما میݙا وی گھر ویندا پئے۔ تے میں وی ہݨ سئیں موٹر سائیکل تے ٻہہ ڳیاں۔ تے ہݨ ویندا پیاں سئیں گھر۔ تے ہݨ سئیں ویندا پیاں سئیں گھر۔ تے کہی وی پچھوں میں ٹنگی وداں تے بھاویں ساݙی 50 روسی ویندی پئی ہے۔ تے ہݨ ڄلدے سے فٹافٹ گھر، کیونکہ ٹھنڈ بہت زیادہ ہے۔ تو ویورز، رات سئیں کافی تھی ڳئی تے اتھائیں کرینوں ہیں ویڈیو دا اینڈ۔ اڳلی ویڈیو چ ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔